ہے۔ اوئے شادیا۔ جی ادا۔ ارے وݙا خوش تھیا ودیں۔ اوئے ادا کیا کروں؟ رووں تے بھاویں کھلوں، کم تاں کرݨے نا اساں۔ کم تاں بعد وچ کر گھنیں، توں پہلے ایں کر، ایندے بھاݨے دی پوری جیڑھی نا ڈیرے دی صفائی کرا، بالکل صاف ستھرا کر ݙے۔ صاف ستھرا تاں ہے ادا، کیا ٻیا چوکھا صاف کراں ایکوں میں؟ اوئے مہمان امدے پن سندھ توں میݙے۔ مہمان امدے پن؟ جی ہاں۔ تے پھر چنڳا ہے، مہمان کوں پہلی دفعہ امدے پن کیا؟ اوئے چنڳا کیا نہیں لڳدا میݙا بھرا، ایندی صفائی کرا چنڳی طرح۔ بالکل نہیں، او چمکا رکھ۔ اچھا۔ میں ویندا پیا بازار۔ تھوڑا جیہا ٻکرے دا گوشت گھدی آندا، 2، 2.5 کلو۔ اوں کوں بعد وݙا گوشت گھدی آندا، مرغی گھدی آندا، تے کوئی پاوے لبھ ڳئے تاں پاوے گھدی آمساں۔ ٹھیک ہے؟ اچھا۔ ݙو ترے آئٹم پکا گھنسوں نا، نال چاول شاول، بریانی، قورمہ بݨا گھنسوں، کوئی پاوے پکا گھنسوں۔ کھیرنی کنے پکیسیں ادا، مٹھا تاں ضروری ہوندے نا۔ کھیرنی وی پکیسوں۔ اچھا، اچھا۔ توں وی کھاویں۔ رنگ برنگی سیویاں وی پکاویں ادا۔ رنگ برنگیاں سیویاں وی پکیسوں، زردہ وی پکیسوں۔ اچھا۔ ہاں۔ اتنے خاص مہمان ہن کیا؟ بھائی یار دوست امدے پن پرے کنوں۔ اچھا۔ امیر ترین لوگ ہن۔ ہاں، ہاں۔ سمجھ لڳی نا؟ ݙیرہ شیرہ صاف ہوسے نا، ولا ٻہݨ دا مزہ آمسے۔ ٹھیک ہے نا؟ دعوت شعوت رڄ تے کھاوݨی آپاں۔ آپاں آپ ہی کھامسوں، انہیں کوں کھویسوں۔ ٹھیک ہے ادا۔ ٹھیک ہے؟ توں بے فکر رہ۔ بس توں سامان گھن تے آ، میں اتنی دیر دے وچ ݙیرے کوں چمکا ݙینا۔ میں گھن تے اجھو آیا ہوں، بس ٹھیک ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے ادا۔ ہاں، اوکے۔ جلدی آویں توں۔ ٹھیک ہے۔ ہاں، ہاں، بس میں ہݨ ݙیرے کوں چمکا ݙیساں۔ میں جتنا سامان ݙسے ادا، میݙے تاں منہ چوں پاݨی آوݨ پئے ڳئے۔ کھڑ، اپݨے یار کوں تاں سݙاں۔ میں ہناں کوں آکھاں، بھئی آؤ وے دعوت تے، ساݙے گھر دعوت ہے وے۔ کم سے خوش تھی ویسن نا۔ ہیلو، سجو۔ ہاں، شبو کتھے ہے؟ تیݙے نال ہے؟ جلدی جلدی میݙے گھر آ ونڄو، تساں ݙوہیں ڄݨے۔ اوئے لڑائی کائنی۔ گھر آؤ تاں سہی تساں۔ ہاں، ہاں، جلدی آؤ۔ ڳالھ سݨ۔ برش وغیرہ کیتے وی جو، ݙند اپݨے کلائی آؤ۔ ہاں، ہاں۔ اوئے دعوت ہے میݙے گھر، ٻہوں وݙی دعوت ہے۔ بھرا میݙے دے یار امدے پن سندھ کنوں۔ ہاں۔ ہاں، ہاں۔ اوئے، بس تساں آوݨ دی کرو یار تساں۔ بس آؤ، آؤ، جلدی آؤ۔ اوکے۔ واہ، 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 یار ہن، کیا یاد کریسن؟ وݙی دعوت۔ اے آہدن سی، توں ساکوں وݙی دعوت نہیں کھویندا۔ اڄ یاراں کوں اتنی وݙی دعوت کھویساں، انہاں دا دل خوش تھی ویسے۔ جل وے شیطانا، جلدی کر وے۔ میݙا آکھیس، گھر دی ہک ہک شے چمکا ݙے۔ میں تاں اے پراݨا رکشہ کھڑا، میں کہ ہیکوں وی صاف کر ݙیواں، تاکہ مہمان جو ݙیکھن، خوش تھی ونڄن۔ ایندے تے ہک ذری مٹی نہ ہووے۔ اے شیدیا، اوئے آؤ پئے، اوئے آؤ پئے۔ وݙے نیک پروین بݨ ڳئے وے۔ ہاں وے۔ دروازے ودے کھڑکیندے وے۔ ہاں وے، اچھا وݙا ہاں کیتی دعوت کیتے۔ وے، میں کہ میݙے یار وے، میں کہ یار کوں وی دعوت کھواواں چا۔ اوئے صدقے ونڄاں، دل کر تیرا منہ چم ڳیا وے۔ وے میرا منہ بعد چمی جو، پہلے زمین کوں چمو۔ میرا مطلب ہے، ڳالھ سݨو، جو دعوت کھاوݨی ہے نا، ہاں۔ دعوت وچ جیڑھا کجھ پکدا پئے، تہاکوں میں ݙس ݙتم، تہاݙوں اتھیں فوت تھی ویسو۔ فوت نہ کر سی، ݙس کیا کیا پکدا پئے؟ وے بڑا کجھ پکدا پئے وے۔ میری ڳالھ سݨو، ہاں۔ ادا میرا آکھے، میں ویندا پیاں بازار سامان گھنݨ کیتے۔ اچھا۔ ہاں، تساں نا اے ݙیرے کوں ایویں چمکا ݙیو کہ ہیندے وچ منہ نظر آون۔ اچھا۔ ہاں، بس تساں ݙوہیں ڄݨے لڳ ونڄو تے ایویں صفائی شروع کر ݙیو، ٻیا کیا۔ اڄ کون امدا پئے؟ اوئے سندھ کنوں ہوندے مہمان امدے پئن۔ ادا آکھے، بس 2، 2.5 کلو وݙا گوشت گھنساں، اچھا۔ 2، 2.5 کلو ٻکرے دا گوشت گھنساں، ہائے ہائے۔ مچھی گھنساں، پاوے گھنساں، بریانی گھنساں۔ چوکھے بندے امدے پئے۔ پتہ نہیں چوکھے بندے امدے پئے نے۔ او پتہ لڳے جو اوہے کھا ونڄن، اساں ایویں ٻیٹھے رہوں۔ نہ، نہ، وے تھی سڳدے۔ میں کہنا کراں، مچھی صرف میرے واسطے پکدی پئی۔ وے بچو، دل کرے کھویجو، اپݨے گھر دی دعوت ہے۔ ٹھیک ہے۔ ہاں، بس ہݨ میری ڳالھ سݨو، ہاں۔ جے اگر دعوت کھاوݨی ہے وے تاں۔ ہاں، دعوت کھاوݨی ہے، تاں ولا ݙیرے دی صفائی کرو۔ میرے نال رل تے نا جلدی جلدی ݙیرے دی صفائی کروا گھنو، ٹھیک ہے۔ تاکہ ولا دعوت جیویں ہی تیار تھیوے تے یاریں کوں وی کھواواں تے مہمانیں کوں وی کھواواں۔ صرف ݙیرے دی صفائی کرݨی ہے؟ ہاں۔ وے روٹی دی خاطر توں بھاویں ساکوں بندہ مروا کے۔ بس ولا۔ اچھا ٻیٹھوں، توں بندہ ماری آ۔ وے یار، ایہو جیہے ڳالھیں نہ کرو۔ ہاں۔ ٹائم کائنی، ٹائم ٻہوں تھوڑا ہے۔ چلو یار، جلدی کر یار، جلدی کر۔ بس ݙیرے دی صفائی کرو تساں۔ جلو، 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 جلو۔ جلو، ݙیرے دی صفائی کرو، ہاں۔ ایہو بالٹیاں چا گھنوں۔ بس توں صفائی کرو، اُݙے جلو، اُݙے۔ جلو، جلو، اُݙے۔ جلو، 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 ہاں۔ ونڄو، ونڄو، ونڄو۔ جلدی صفائی کر ݙیو، خیال نال کریجو صفائی۔ کرو، کرو، جلدی کرو۔ نال، نال، نال میں رہݨا۔ او جلدی کم کر کے نا، آکھے جو دعوت منگدی پئی ہے، جلدی جلدی صفائی کر کے نا، آکھے اتنے وݙے وݙے بکارے، وݙا گوشت بھی ہے، مچھی بھی ہے۔ یار، تاں پسینے بڑے چھٹ ڳئے، سویر دا کم کرݨا پیا۔ یار، میں تاں شادی کوں خوش رہواں، اے روٹی کوں بھلا چوکھی دیر ہے۔ میں جو پشت تے آندا پیا، تیرے نال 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 میں رہݨا۔ اڄ تاں دعوت کوں توں دعوت۔ یار، جتنی ڳالھ سݨوا ݙتس، وݙا گوشت، چھوٹا گوشت، مچھلی، پاوے، مرغی۔ اڄ تاں موجاں لڳ ویسن، موجاں۔ اوئے کھاؤ، اوئے کھاؤ، کھاؤ۔ اوئے تھک پیا اوئے۔ شادی کنوں پتہ تاں کراں وا۔ پکدی پئی ہے، آئی اساکوں لارے تے رکھے تے کیا کیا پکیندا پئے۔ ڄل وے۔ اوئے یار، بس حالی میکوں فون نہ کر توں۔ تیکوں پتہ ہے، اتے میرے تے مہمان آندے پئے نے، اساں گھر دے وچ صفائی وغیرہ کریندے پیوں۔ ہاں، ہاں۔ شادی او، شادی آ۔ ہاں، کیا ہے بھائی یار؟ صفائی کر کیتی؟ اوئے صفائی کریندا کھڑاں، حالی کر نہیں کیتی، کریندا کھڑاں۔ اے جیڑھا بھاݨا نہیں؟ ہاں۔ اوندا فرش بالکل چمکا ݙتم۔ میں تاں پھوسی دا ہک قطرہ ہی کائنی پیا اتھاں کر۔ واہ، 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 واہ۔ یار، چل، چل، شاباش، جلدی کرو یار۔ اچھا، میں صفائی تاں کریندا۔ ہک ڳالھ تاں ݙسا میکوں۔ وے یار، پچھ، جلدی پچھ۔ یار، سچ سچ ݙسیں، کھاوݨ پیوݨ دے معاملے کوڑ نہ ماریں۔ یار، کیا کیا پکدا پئے تے کتنے پکدا پئے؟ وے ݙسیا تاں ہم تیکوں، ہاں۔ وݙا گوشت پکدا پئے، چھوٹا گوشت پکدا پئے، پاوے پکدے پئن، مچھی پکدی پئی ہے، بریانی پکدی پئی ہے، اے رنگ برنگی سیویاں پکدیاں پئن، کھیرنی پکدی پئی ہے۔ یار، سارا کجھ پکدا پئے نا؟ ہاں، ہاں، میکوں تیرے سر دی قسم ہے۔ تیرے تے اعتبار نہیں ہوندا، چلو میکوں اسٹام لکھوا لے۔ وے یار، ونڄ یار توں، میں توں دعوت کری کھاوݨی۔ اچھا، ٹھیک ہے، میں ول صفائی کراں۔ ہاں، ہاں، صفائی کر، جلدی کر۔ ہاں، ہاں، ونڄ، ہاں، ونڄ، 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 جلدی۔ اے بالکل چمکا ݙیویں۔ ہاں، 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 فون توں بند کر ڳیا میں اڳے۔ او ڳالھ کریندا ٻیٹھا ہم تیرے نال۔ اوئے شادی۔ ہاں۔ چوکی دے رہے یار۔ کیا کوں؟ دعوت کوں۔ Hello, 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 hello. کتھاں مصروف تھی ڳئی؟ ہیلو۔ تے صفائی کوں چوکی دے رہے؟ بھائی، صفائی ساری کر ݙتی ہم۔ وے حالی کرو صفائی۔ ݙو ݙو ترے ترے دفعہ ہک جاہ تے صفائی کرو۔ وے اگر تے چپس ہووے تو پوچا وی ماروں گا۔ اتنی مٹی ہے، اتنی مٹی ہے، نکلݨ دا ناں نہیں گھندی یار۔ وے نکلسے مٹی، ایندے وچ تہاݙا منہ نظرݨا چاہیدا ہے۔ آؤ، مٹی چوں کیڑھا منہ نظردے؟ صرف مویا ہویا منہ نظردے مٹی چوں۔ وے یار، ونڄو صفائی کرو یار۔ چلو۔ دعوت کھاوݨی ہے۔ پکدا کیا پئے، میکوں صحیح صحیح ݙسا۔ چوکھے دفعہ ݙسا تہاکوں میں۔ پاوے پکدے پئے۔ ہاں۔ چھوٹا گوشت پکدا پئے۔ چھوٹا گوشت۔ وݙا گوشت پکدا پئے۔ وݙا گوشت۔ مرغی پکدی پئی ہے۔ مرغی۔ مچھی پکدی پئی ہے۔ مرغی یار میں کیا نہیں کھاندا۔ میں دیسی مرغی ہے۔ ہاں، دیسی مرغی۔ ہاں۔ ٹھیک ہے۔ مرغی پکدی پئی ہے۔ ہاں۔ رنگ برنگی سیویاں پکدیاں پئین۔ رنگ برنگے چاول۔ ہاں، او پکدے پئین۔ ٹھیک ہے۔ زردہ ہے، پلاؤ ہے، کھیرنی ہے۔ جلدی جلدی پکوا۔ بس میں ولا ہک دفعہ چکر لئی آواں۔ ہاں، کرو، کرو۔ بس صفائی کرو۔ صفائی کرو یار، جلدی کرو۔ مہمان آوݨ والے ہوسن۔ اوئے، ہیلو، یار، فون بند کر ویندی ہے تاں پتہ نہیں کیا ہے، کو جلدی ہے۔ او خیر ہے شادی، اڄ کل بڑے صفائیاں صفائیاں تھیندیاں پئین، شبو پہلوان آیا ودے، گیڑی آیا ودے، خیر ہے؟ او بس۔ شادی وغیرہ ہے کیا؟ کائنا، کائنا۔ ہاں۔ بس، اوویں تاں پتہ ہے، سال بعد ہک دفعہ گرینڈ صفائی کریندے رہندوں نا۔ اچھا۔ بس ایسا ہݨ صفائی تھیندی پئی تیرے دی۔ اچھا۔ ہاں، میرا یار ہن، ہک توں میرا یار ہے، لیکن توں منحوس ہے۔ کیوں؟ میں ایسا ہݨ توں کائنی سݙیا۔ میں انہاں ݙوہیں کوں سݙیم، ہک اور ہک او ݙوہیں صفائی ودے کریندے۔ پتہ میکوں ہر شے دا پتہ ہے، میکوں چھوکرے وی ݙسے تاں تے میں آیا۔ اے دال اچ کوئی کالا لڳدا ضرور ہے، دال اچ کوئی کالا ہے، کوئی مسئلہ ہے کوئی تاں۔ وے کوئی دال اچ کوئی کالا کائنی۔ ہاں۔ تیرا اپݨا مکا ہے۔ ایہو جی کوئی ڳالھ کائنی، بس دیرے دی صفائی تھیندی پئی ہے۔ بس اوویں دل کریندا پئے، بہرحال توں ونڄ، توں ونڄ، ونڄ، توں ونڄ، جلدی کر، اٹھی ونڄ توں۔ اے گھن اگر میکوں بعد پتہ لڳا نا، تے اے ݙیکھ حشر خراب کریساں میں تیکوں ول۔ کیا کر ڳئی؟ میں نہ ہوٹل تے تیکوں چاہ پلیساں، نہ تیکوں میں پارک اچ دعوت ݙیساں، کݙی کائنا ݙیساں، یاد رکھیں میری ڳالھ۔ اوئے، کیڑھا توں چاہ پلیندی؟ اوئے ونڄ نا، توں پارک اچ دعوت ݙیندی ساکوں۔ نبو والی شکنجی کائنی پلیندا تیکوں۔ نبو والی شکنجی پلا تے بڑا احسان کریندی توں۔ ہݨ سوچ گھن ولا، میکوں اگر پتہ لڳے نا کوئی دال اچ کالا ہویا تے ݙیکھیں سہی ولا۔ میری ڳالھ سݨ، ہاں۔ چپ کر تے نا ہݨ منہ کر ونڄ۔ جے رستے کنوں آئیں، ہوں رستے کنوں ونڄیں۔ تے ونڄ تے کہیں کوں نہ آکھیں کہ اتھاں کر صفائی تھیندی پئی ہے۔ توں اپݨا کم کر ونڄ تے۔ توں میکوں سدھی سدھی ڳالھ ݙس، تیکوں قسم ہے۔ کوئی مسئلہ ہے ݙس۔ تیکوں 32 دھاراں کائنا بخشیساں۔ وے توں میری ماں ہی۔ 32 دھاراں ماں کائنی بخشیندی رہندی۔ میری ڳالھ سݨ، میکوں تیرے سر دی قسم ہے۔ اچھا۔ میں اگر کوڑ مریندا پیا ہوواں، توں پھڑک تے مار۔ میکوں ماریں، میکوں ماریں۔ وے میں دنیا ݙٹھا کیا ہے، دنیا ݙٹھا کیا ہے میں؟ اللہ دا بندہ۔ تے توں ݙیکھݨا کیا ہے ہݨ دنیا دے وچ؟ سارا کجھ تاں توں ݙیکھ گھدی ہݨ۔ بہرحال ونڄ یار ونڄ، اساکوں صفائی کراݨے تیرے دے اتے۔ ونڄ، تیری وجہ توں او کھڑ ویسن ݙوہیں ولا۔ چل چل، ٹھیک ہے، ٹھیک ہے، نکل۔ ایہو جو کم کرݨ والے کائنی، نہ شبو ایہو جے۔ سمجھیے؟ تے نہ گہری ہو جائے، کوئی ڳالھ ہے، کوئی مسئلہ ہے جیڑھا، یا تاں کوئی شادی دا پروگرام ہے، یا کوئی دعوت دا چکر ہے، اوئے، مسئلہ ہے وے۔ کجھ کائنی وے منحوسا، کجھ کائنی۔ ونڄ توں، چل ونڄ، ونڄ، نکل۔ اچھا، اچھے رستے کوں، ہوں رستے کوں ونڄی۔ چٻل نہ ہووے تاں۔ اے تاں ایویں کتے آلی کار بھوں سنگھدے ودا۔ پتہ نہیں ہیکوں کہیں ݙس ݙتے۔ شکر ہے میں ہیکوں بھڄا ݙتے، نہ تاں نامراد ٻہہ ونڄے ہا، مہمان کنا کھا سڳے نا، تے اساں کھا سڳوں ہا۔ کلھا بندہ 100 بندے دی روٹی کھا ویندے۔ بھائی یار، کرو، کرو، صفائی کرو یار، جلدی کرو، مہمان آوݨ والے ہوسن۔ ہݨ ہنبھا کٹھا تھی ڳئے، میں تاں اے ہنبھا کوئی ریڑھی سٹ تے نا سائیڈ تے ونڄ تے سٹاں۔ توں جلدی جلدی کر گھن کم، روٹی تاں اوہ پکدی پئی ہے۔ ٻکرے، مچھی بغیر کنڈے آلی، وݙا گوشت تے دیسی مرغی۔ اڄ تک ٻالاں دی روزی دی خاطر میں گولے دی ریڑھی نہیں لاتی، لیکن روٹی دی خاطر مال دی پھوسی آلی ریڑھی چھکی ودا۔ اتنا سارا گند نامراد کٹھا کیتی کھڑے ہن۔ پتہ نہیں 6 سال توں صفائی کائنی کیتی بھاݨے دی۔ کیا کروں؟ اے جیڑھی ٻٹاڑ دی خاطر جیڑھا نا کم کرݨا پوسے۔ یار کھڑ، میں پچھاں واں جو روٹی کوں چوکھی دیر ہے، دعوت وچ کیا کیا پکیا؟ چلو شکر ہے، ہݨ گیٹ دی صفائی رہ ڳئی ہے۔ سارا بارا صاف کر آئی، بس ہݨ ایہو کجھ رہ ڳئے۔ ہوں ویلے اگر میکوں اے کلھا سݙ گھنے ہا تاں چنڳا ہا۔ میں آ تے سارے بھاݨے دی آپ صفائی کراں ہا۔ اے موٹا ڈھڈے لڳے، ایکوں ہی نال کیتی آویں۔ نامراد جتنا اے کھمدے، میکوں تاں پڄݨ نہ ݙیسے۔ کھاوݨ دا ݙیݨا، الاوݨ دا ݙیݨا، اوئے کھاوݨ دا ݙیݨا، جتھاں ݙیہدیں توں زردے پلا، اتھائیں ٻاہندیں توں ٹیکی الا۔ اوئے پیوݨا، اوئے ڈھڈاݨا، تیرے کول کجھ نی رہݨا، اوئے کھاوݨ دا ݙیݨا۔ جلدی جلدی ݙے گھناں، ہݨ پتہ کروں، روٹی پکی ہے، کائنی پکی، پتہ نہیں۔ سویر دا آکھدی پکدی پئی ہے، پکدی ہے، کھاݨے ڈھک ڳئے نا، اصل وچ دیر تاں لڳدی ہے آخر پکاوݨ دے اتے، تے مہمان وی آویسن اتنی دیر وچ۔ واہ، اے مک ڳئی۔ وے گھنو، گھنو یار، ڳالھ نہ کرو، صفائی والے پاسے دھیان ݙیو، مہمان آوݨ والے ہوسن۔ گھنو، گھنو، جلدی کرو یار۔ ہاں، وے کم کرو۔ ادا۔ ہاں۔ سامان گھنݨ ڳیا وے، تے سامان تاں کجھ کائنی گھن تے آئے۔ اوئے، سامان میں گھنݨ ڳیا، ایہو شکر ہے جو اتھائیں اڄݨ میں سامان گھدا کائنی تے انہیں the phone آ ڳئے۔ خیر تاں ہے؟ او یار، انہیں دی تھی ڳئی فوتگی۔ انہیں آکھیا کہ بھئی اڄ اساں دعوت تے نہیں آندے، اساں ولا جݙاں آوݨا ہوسے ولا تہاکوں ٹیلی فون کریسوں۔ ہیں سانگوں ولا میں سامان کائنی گھن آیا۔ اگر میں سامان گھدی کھڑا ہوواں تاں ولا نقصان تھی ونڄے۔ تے چنڳا تھی ڳیا توں۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے، ادا۔ سݨا یار، تھک پیسے۔ اوئے ہوئے ہوئے۔ جلدی کر، ہݨ روٹی دا سݨوا، چوکھی دیر ہے۔ یار، کم کر کر تے تھک پیوں۔ شادیاں روٹی کڈھوا۔ جلدی کر۔ صفائی تھی ڳئی ہے؟ صفائی تھی ڳئی ہے۔ صفائی تھی ڳئی ہے۔ چھیکڑی گیٹ تک دی ٻہاری ݙیݨی تھی۔ میں سارے پھوسیاں مل تے نا، اوپر جتھاں بھا سٹیندے، ہاں۔ اتھاں سٹ آیا۔ او اصل وچ تھیا ایویں ہے۔ او اوئے بھونک سہی، کیا ہے؟ او جنہاں کوں میرا بھرا دعوت ݙتی کھڑا ہے نا۔ ہاں۔ ہاں۔ انہاں دی تھی ڳئی ہے فوتگی۔ دعوت تھی ڳئی ہے وے کینسل۔ کیا؟ دعوت کینسل تھی ڳئی؟ ہاں۔ اوئے فوت او نہیں تھئے، فوت اساں تھی ڳیوں۔ تے ہݨ اساں تیکوں فوت کریسوں۔